سلام عليڪم. وعليڪم السلام. ابا خير آ تيار؟ دعا الحمدلله. ٻيو احوال هتي ويٺا آهيو هوٽل تي ويٺا آهيو؟ چانهه پيئڻ آيا آهيون چانهه. آ ٿورو ڳالهاء گهٽ ڳالهاء بابا گهٽ ڳالهاء. زياده ڳالهائڻ صحت لاء صحيح ڪونه هوندو آهي. زياده ڳالهائڻ سان معدو ٿو خراب ٿئي، زياده ڳالهائڻ سان آنڊو ٿو خراب ٿئي، زياده ڳالهائڻ سان زڪام ٿو لڳي، زياده ڳالهائڻ سان بخار ٿو ٿئي، زياده تون پيو ڳالهائين نه. ڳالهائڻ سان علي زياده ڳالهائي ويڙي تون زياده ڳالهائي ٿورو گهٽ ڳالهائي بابا صحت لاء صحيح ڪونهي اگر مون وانگر توهان کي صحت مند ٿيڻو آهي تيار ٿيڻو آهي ته گهٽ ڳالهايو ۽ چانهه جيڪي آهي سو چانهه ٽيم ٽيبل رکو چانهه صبح مان پيو شام جو پيو ٻه چڪر پيو سڄو ڏينهن چانهه جي مٿان لتون کوڙي ويٺا آهيو معدا خراب ٿيندا معدو خراب ٿيندو پوء اوهان کي ماني ڪونه وڻندي ماني ڪونه وڻندي پوء وري منهن کي ڪمزور ٿي ويندا پوء وري الٽيون ڪندا پئي پوء وري ڊاڪٽر لاء ويندا ڊاڪٽر لاء ايڏا وڏا خرچ ڪڍندا اتي غريب ماڻهو توکي خبر آهي مهانگائي جو دور لڳو پيو آهي پئسو ڪمائجي ڪونه ٿو ڪمايو 500 روپيا خرچ ڪريو 1000 روپيا اي نه ڪر اڙي گلو ويرندو زياده پيو ڳالهائين تون بابا زياده آئون فقير ڪونه آهيان بابا آئون فقير ڪونه آهيان ٿورو گهٽ ڳالهايو ٿورو صحت لاء صحيح هوندو ايترو زياده ڳالهائيندي صحت خراب ٿي ويندي اها اوهان کي هڪڙي نصيحت پيو ڪريان ڇا ٻڌي ها ته آئون آيو مڙي ويو هوس به هتان مون چيو ٻه ٽي منٽ سنگت سان گڏ ڪجي. نالو ڇا آهي نه نالو؟ نالو منهنجو کندي آهي کندي. کندي نالو آهي نه؟ ها نالو کندي آهي. اهو اوهان کي نصيحت به ڪئي مان هاڻ ٻه ٽي منٽ ويهون ٿا ڪچهري ڪريون ٿا. چانهه به اوهان کي آئون پياريان ٿو. هيء نصيحت هئي. پوء ڪچهري ڪندي هي ته سڄي لهي ويندو رات ٿي ويندي. ڪو ڪو مسئلو ڪونهي پوء چانهه به اوهان کي آئون ٿو پياريان. چانهه به اوهان کي پياريان ٿو خرچ سڄو منهنجو آهي ڇا ٻڌي. ائين نه ڳالهايو تون زياده پيا ڳالهايو بابا. بابا ڳالهه ٻڌ ڳالهه. زياده ڳالهائڻ صحت لاء صحيح ڪونهي ڪيڏانهن ويو ته سهي. بابا هي تو نصيحت پاڻ ڏي رک اسان ڪو هلون ٿا ڇا ٻڌي. نصيحت ويو نه ڪچهري ڪريون. ڇڏ ڌيان ويهه ڪچهري ڪري هل ڪچهري ڪري.